Bonjour mes chers, donc aujourd'hui on va étudier la lettre de remerciement. Le programme après la lettre de demande d'autorisation. Donc on va voir un autre type de la lettre conventionnelle. Le directeur ou un président, la personnalité qui est importante, les la lettre de remerciement. C'est quoi une lettre de remerciement? D'abord, c'est une lettre conventionnelle qu'on écrit généralement au directeur, à un président, à un maire, etc. On parle avec politesse. Dans cette lettre, on remercie le destinataire pour tout ce qu'il a fait pour nous, pour ses efforts على المجهودات ديالو. ما غاديش انت تشكر شي واحد غير هكاك، ضروري غتكون واحد السبب يعني معين خلاك تشكر هذاك الشخص. La plupart du temps كيكون la personne الثانيه اللي هو le destinataire nous a accordé l'autorisation de faire quelque chose. كنكونوا حنا ديجا كتبنا له رساله ديال طلب العلم، وهذا le destinataire a accepté avec plaisir notre demande كيكون قبل انه يعطينا الاذن الى غير ذلك. après كنكونوا حنا زعما كنبغيو نشكروه على لو جيست اللي دار معنا. داكوغ دونك باش نفهموا مزيان هاد لا lettre de remerciement, nous avons un exemple à lire, à étudier et à analyser اللي كتشوفوا قدامكم دابا. عندنا واحد لا lettre, واحد exemple. donc je lis la lettre, تبعوا معايا. donc Casablanca le 6/2/2018. donc دائما اي lettre elle commence par le lieu et la date. Donc le lieu c'est Casablanca, le lieu d'émission, le lieu d'écriture, et c'est à Casablanca. Quand le 6/2, le mois février 2018. Voilà. من بعد كندوزو les coordonnées de l'émetteur، المعلومات الخاصين بالمرسل اللي هما هادو اللي هنايا. اسوسياسيون الامل، يعني هنايا واحد الجمعيه سميتها الامل هي اللي كتبت هذه الرساله، وغيكون ضروري عندها واحد لو ريسبونسابل. لو ريسبونسابل ديالها سي لو بريزيدون، سي لو délégué، سي لا بيرسون qui est chargé d'écrire cette lettre au nom de l'association. يعني هو اللي كيتولى انه يكتب الرساله باسم هاد الجمعيه كلها. عطاونا لادريس ديال هاد لاسوسياسيون الامل، دونك 37 rue des Palmiers, Casablanca. Donc c'est l'adresse de l'association. GSM, c'est le numéro de téléphone. L'email amelenfant@gmail.com. donc c'est l'adresse mail. toutes les informations كلهم اللي à gauche كيتسموا les coordonnées de l'émetteur، هما المعلومات الخاصين بالمرسل. Le destinataire اللي هو المرسل إليه à monsieur le maire de Casablanca. donc هنا هادو كيتسموا les coordonnées du destinataire، هما المعلومات الخاصين بالمرسل إليه. هاد الرسالة كتبات est destinée à monsieur le maire. دونك هنا الجمعية كتواصل أو كتخاطب في هاد الرسالة السيد العمدة رئيس البلدية ديال كازابلانكا. الرابع إليمون كيكون عندنا في هاد لا lettre de remerciement c'est objet remerciement. من هنا كنعرف بأن هادي راه سي une lettre de remerciement. واخا ما نكونش فاهم الرسالة غادي نعرف بأن لاسوسياسيون الأمل بالتمثيل ديال لو بريزيدون ديالها il remercie dans cette lettre le maire de Casablanca. Monsieur, كتسمى la formule d'appel. donc d'abord وصلنا لخمسة ديال العناصر. le corps est composé de 4 lignes تقريبا فيه 4 ديال السطورات. permettez avec EZ. donc il y a la politesse، سمحوا لي au nom de tous les membres de l'association الأمل بالنيابة على جميع الأعضاء ديال هذه الجمعية، ainsi que tous ceux qui ont assisté au spectacle، وحتى الناس كلهم اللي حضروا لهذا العرض en faveur لفائدة les enfants orphelins. شكون هما les enfants orphelins؟ هما الأطفال اليتامى. ce sont les enfants qui n'ont pas de mère ou bien ni père ni mère، هما اليتامى اللي ما عندهمش الآباء ديالهم. كانوا ديجا داروا لهم واحد لو سبيكتاكل، واحد لاكتيفيتي، واحد العرض، وقبل كانوا خداو الاذن عند هذا لو مسيو لو مير، وقبل دابا بغاو يشكروا على هذا لو جيست اللي دار. de vous remercier، ما قالوش de te remercier باش نشكرك، de vous remercier باش نشكركم de votre soutien اولا على الدعم ديالكم، et vous exprimer notre
profonde gratitude كنعبروكم على الامتنان الشديد ديالنا لكم pour nous avoir هو السبب ديال الشكر علاش pour nous avoir accordé cette autorisation حيت منحتونا الشرف ولا الموافقه ولا الاذن ديالكم باش نديروا هادشي كامل سالات هنا لو كور دو لا لتر وصلنا لو سيتيام اليمون دو لا لتر سابع عنصر هو ديك سترونس كيتسمى لا فورمول دو بوليتيس je vous remercie et vous prie d'agréer monsieur le maire l'assurance de notre considération distinguée كتسمى la formule finale ou bien la formule de politesse ou bien la formule de congé ثلاثه ديال السميات. Le président, celui qui a écrit cette lettre au nom de l'association Al-Amal, بالاسم او بالنيابه على الجمعيه كلها. Donc les questions d'abord, ce sont des questions là يكونوا faciles اللي غنجاوب عليهم يعني بدون اي مشكل. D'après la structure, قال لك انطلاقا من البنيه يعني من البنيه ديال الرساله la structure de cette lettre est composée de 8 éléments كيف ما شفنا فيها 8 عناصر. De quel type de correspondance هنا كنهضروا ليا على لو تيب دو لا كوريسبوندونس عقلوا على هذا السؤال فيه جوج ديال الاجوبه في الدوره الاولى il y a la correspondance personnelle ملي كيكون عندي لا ستركتور فيها 5 ديال لي زيليمون ملي كيكون المرسل والمرسل اليه عباره على دو زامي ولا دو بيرسون دو لا ميم فامي يعني ناس كيعرفوا بعضياتهم من العائله هذه كتسمى كوريسبوندونس بيرسونيل. مي هنا ملي كتكون الامور اوفيسيال رسميه مدير كيتكلم مع رئيس كيتكلم مع عمده دونك هنا راه حنا في لا كوريسبوندونس conventionnelle. Donc on va répondre غادي نقولوا il s'agit d'une correspondance. راه عندنا واحد المراسله كيفاش دايره نقدر نقول conventionnelle ونقدر نقول administrative حتى هي بحالها ولا اوفيسيال واحسن جواب سي conventionnel. قال لك علاش غتقولوا بان هاد لا لتر est composée de 8 éléments 8 ديال العناصر. complète le tableau suivant. الطابلو ديال الهوته يكون عليه جوج نقط في الامتحان ما خصكش تضيعوا. لو تيب دو لا لتر دابا هي راه سي لتر كونفونسيونيل اداريه ولكن نتوما في البروغرام عندكم لا لتر دو دوموند d'autorisation la lettre de remerciement et la lettre d'invitation. Quel est le type exactement de cette lettre à partir de l'objet de remerciement. Donc le ديال الرساله c'est la lettre غتزيد هذيك remerciement رساله الشكر de remerciement. Très bien, on passe à l'émetteur. L'émetteur c'est la personne qui a écrit la lettre هو المرسل. دونك المرسل هنا كنمشيو ا عندنا لاسوسياسيون الامل ولكن بالضبط شكون اللي كتب الرساله غنمشيو لا سينياتور من تحت c'est le président de l'association يعني رئيس الجمعيه. Le destinataire à qui cette lettre a été écrite لما تكتبات هذه الرساله كنمشيو لمن ديال الرساله كنلقاو monsieur le maire donc le maire avec un majuscule. Que fait l'émetteur dans la lettre؟ شنو كان كيدير المرسل في هذه الرساله؟ سؤال حامض بزاف. شنو كان كيدير المرسل؟ remercier le verbe remercier soit quand on le demande d'autorisation ou la remercier ou la invite. Donc في هذه الرساله c'est remercier. donc شنو غادي نقولوا؟ l'émetteur مرسل في هذه الرساله voilà donc l'émetteur dans cette lettre في هذه الرساله اش كيدير؟ remercie شكون؟ الطرف الثاني كيتسمى لو ديستيناتير كيشكر المرسل اليه. ديستيناتير غوليف سؤال ديال هاوتا هو قال لك استخرج لي من الرساله لا فورمول دابيل. لا فورمول دابيل هي ديك الجمله الافتتاحيه كلمه جوج كلمات كتكون قبل النص ديال الرساله. دونك هي موسيو كان يقدر يقول موسيو لو مير بحال بحال. La formule de politesse, c'est la formule qui se trouve à la fin de la lettre. C'est la formule finale. Il y a le kharat, c'est le star le khat. Donc, je vous remercie. Je vous remercie et vous prie d'agréer monsieur le maire, etc. etc. Relever les expressions de remercier. Je veux dire, واش كاين شي عبارات في الرساله ديال الشكر
يعني فيهم داك جو فو غوميرسي شي حاجه بحال هكا. الا رجعتوا معايا لا ليتر غادي تلقاو اكزاكتومون في السطر الثالث دو فو غوميرسيي دو. دونك هذيك هي ليكسبرسيون ديال الشكر دو فو remercier de. انا بغيت غير ليكسبرسيون ما تجيبش لي الجمله كلها. الاولى نشوف واش كاينه شي حاجه كدل على الشكر شي اكسبرسيون. كاين عاوتاني vous exprimez notre profonde gratitude. donc vous exprimez notre profonde gratitude. Ça y est, c'est une expression qui sert à remercier quelqu'un. Comment l'émetteur, هاد السؤال ديالنا كيتحط في الامتحان، كيفاش المرسل اللي هو لو بريزيدون s'adresse parle، كيفاش كيتكلم كيفاش كيخاطب لو ديستيناتير. يعني لا مانيير لا فاسون دو بارلي كيفاش كان كيتكلم في نظركم دائما في لي ليتر كونفونسيونيل كلهم l'émetteur s'adresse au destinataire avec politesse et respect كيدير معاه باحترام وتقدير. ربط السؤال بالجواب. دونك l'émetteur s'adresse هذيك l'inversion de sujet كنحيدوها اللي كتكون في السؤال. دونك هادتي ما غنكتبهاش. au destinataire كيخاطب المرسل اليه. الجواب poliment او لا respectueusement ولا avec respect باحترام et aussi politesse باحترام وتقدير. الهلا طبيعي يعني ضروري خصو يتكلم بهاد لا فاسون. فوالا لي شير زيليف كنتمنى الشرح يكون نال الاعجاب ديالكم ديال هاد لا ليتر دو ريميرسيمون. كنتمناكم تبارطاجيو هاد الفيديو لو ماكسيموم مع الاصدقاء ديالكم وتابوناو الناس اللي مازال ما مابونيش في لاشين وديروا لايك وتبارطاجيوها مع الاصدقاء ديالكم. كنتمنى لكم التوفيق ونتلاقاو ان شاء الله فيديو جديده اي اتري بيانتو.